وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كليهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما وقل لهما قولا كريما وقل لهما قولا كريما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة. आप अहबाब के सामने जलवागर है, जमात के उभरते हुए खतीब, मेरी मुराद खतीब ज़ीशान, खतीब दिलनशीन, मुकर्रे श्री बयान हज़रत मौलाना कारी अहमद हसन साजिद साहब, उनके खिताब से कबल मैं तिलावत के लिए दावत देता हूँ कारी हंजला राशिद साहब हाफिज़हुल्लाह ताला आए और तलावते कलाम हमीद सुनाए। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد نبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. يا أيها النبي إنا أرسلناك إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن
فضلا كبيرا ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله وكفى بالله وكيلا صدق الله العظيم माशाअल्लाह तिलावत फरमा रहे थे भाई हंजला राशिद साहब। अल्लाह इनके लहर में, इनकी सोच में, इल्म और अमल में अल्लाह बरकत का नज़ूल फरमाए। قل لهما قولا كريما وقل لهما قولا كريما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل